السلام علیکم ویورس، آئی ویلکم ٹو مائی چینل قرأت القرآن۔ ویورس، آج جس صورت کی میں تلاوت کرنے جا رہی ہوں وہ صورت البروج ہے۔ سورہ البروج قرآن پاک کی 85 صورت ہے۔ اس کی 22 آیات ہے اور یہ مکی صورت ہے۔ ویورس، سورہ البروج کے آخری آیت میں لوح محفوظ کا ذکر ہے۔ یہ قرآن مجید ایک عظیم نشانی ہے جو لوح محفوظ میں محفوظ ہے۔ آئیے اب اس صورت کی تلاوت سماعت فرماتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والسماء ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود، قتل اصحاب الاخدود النار ذات الوقود اذ هم علیہا قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربك لشديد إنه يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ صدق الله العظيم۔